رحیم، توں کیوں نہیں وی آیا؟ کم زیادہ ضروری ہا کیا؟ ہاں، ضروری تاں ہائی۔ I am sorry, پر اے ݙسا تیکوں گفٹ کیسا لڳے؟ پہلے تنگ کریندی، ولا پھر خود منیندی۔ آئندہ نہ منیساں۔ میرا مطلب ہے آئندہ غلطی نہ کریساں۔ تحفہ تے میکوں ٻہوں چنڳا لڳے۔ اچھا، اے ڳالھیں چھوڑ، میکوں اے ݙسا کہ کل توں میکوں ملدا پئیں لنچ بریک اچ؟ نہ ملساں تے مر ویساں۔ ضرور ملساں۔ اے کیویں تھی سڳدے تساں سݙو تے میں نہ آواں؟ ضرور ملساں۔ اوکے، اللہ حافظ۔ منظور، ڈائننگ دے اتے ناشتہ لا ݙیندی، اتھاں آ کے کر۔ اتھاں ہی لا ݙے۔ سݨو، تساں تے اتنی جلدی ہاں کر ݙتی ہے، ہݨ کیویں تھیسی سب؟ میݙا دماغ خراب نہ کر، سب تھی ویسی، بسمہ کمیندی پئی ہے۔ واہ، بھیݨ دی شادی اوندے پیسے نال؟ تیکوں میݙے حالات دا پتہ کائنی۔ ٹھیک ہے، میں باس کول پیسے ادھارے گھن گھنساں۔ پلیز کوشش کریں کہ پیسے مل ونڄن، ورنہ ٻہوں مشکل تھی ویسی سارا کجھ۔ یار، میکوں سمجھ نہیں آندا پیا، اتنا خرچہ کرݨ دی کیا ضرورت ہے؟ ضرورت؟ تہاکوں نہیں پتہ شادی دیاں کتنیاں ضروریات ہوندن؟ پتہ وی کیویں ہوسی؟ ساݙی شادی تے خالہ تے خالو دی موت دا بہانہ کر کے ہک جوڑے اچ گھن آیا وے میکوں۔ تے ہݨ بھیݨ دی شادی دے اتے کم نہ کرݨ دا بہانہ۔ کجھ تے خدا دا خوف کر۔ میکوں ہے خدا دا خوف، تیکوں کینی خدا دا خوف، تیکوں دنیا دا خوف ہے۔ کجھ وی ہے منظور، کرنا تے ہے نا، ہیندے اچ بحث آلی کوئی ڳالھ کینی۔ بسمہ نے ساری زندگی ساݙیاں ذمہ داریاں پوریاں کیتن۔ جے اڄ او اپݨیاں تنخواہواں جمع کریندی تاں تے اڄ اے سارا کجھ آسانی نال تھی ویندا۔ لیکن گھر دے خرچے تے تہاݙے پان۔ چپ! تیکوں کتنی واری آکھے ناشتے دے ٹائم اپݨا منہ کوں تالے لایا کر۔ چپ رہیا کر۔ موڈ خراب کر ݙتے۔ کر آپ ناشتہ۔ Okay, bye. السلام علیکم جی۔ جی سر، وعلیکم السلام۔ ہاں، او میݙے کریڈٹ کارڈ اچ کوئی ایشو آندا پئے۔ سر، تساں کال کر گھندے۔ جی، میں اتھوں لنگھدا پیا ہم تے میں آکھیا کہ چلو۔ نیلم، اڄ لنچ کٹھے کریسوں۔ شور، میں آندی ہاں ہݨے۔ Excuse me sir. جی۔ کجھ آہدے پئے ہاوے؟ اے لڑکی کون ہے؟ سر، اے ساݙی برانچ منیجر ہن۔ سر، تہاکوں کوئی کم ہا؟ Thank you. Excuse me, excuse me. کیا تھئے نیلم، کیکوں آوازاں ݙیندی پئیں؟ عجیب آدمی ہا۔ پہلے آ کے کم دیاں ڳالھیں کرݨ لڳے، ولا تہاݙا پچھݨ لڳے، ولا بنا کم دے ہی چلے ڳئن۔ تیکوں ڄاݨدن؟ میݙے بارے اچ پچھدا پیا ہا او؟ میں تے ݙٹھا ہی نہیں او کون ہا۔ عجیب ڳالھ ہے۔ سٹرینج۔ چلو، توں کم کر۔ صدیق صاحب، او ساݙی کمپنی the account ہے جیڑھا، او کیڑھے بینک نال ڈیل تھیندا پئے؟ تساں ہک کم کرو، تساں ہک اکاؤنٹ کھلواؤ، ڈیفنس فیصل برانچ ہے، اتھاں دی ہک بینک منیجر ہے، ساری ڈیل ہوندے نال تھیوݨی چاہیدی ہے۔ میں چاہنداں کہ ایں اکاؤنٹ the credit اوکوں ملے۔ رائٹ۔ میکوں ݙسیں۔